السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار. مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. آمريڪا ۽ اسرائيل ايران مٿان فضائي حملا تيز ڪري ڇڏيا، تهران جي مهر آباد ايئرپورٽ ويجهو زوردار ڌماڪو، هڪ سيناگوگ مڪمل طور تي تباهه، ڪرج ۾ رهائشي عمارت کي نشانو بڻايو ويو، ڪيترائي ماڻهو شهيد ۽ زخمي ٿيڻ جو خدشو، امدادي ڪارروايون جاري. اسرائيلي فوج پاران ٽرينن ۾ سفر ڪندڙ ايراني شهرين کي وارننگ، اسرائيل فوج چيو آهي ته ايراني شهري ٽرينن ۾ سفر نه ڪن، ٽرينن ۽ ريلوي اسٽيشن ڀرسان شهرين جي موجودگي سندن لاء خطرناڪ ثابت ٿي سگهي ٿي. آمريڪي صدر ايران کي تباهه ڪرڻ جي ڌمڪي ڏئي ڇڏي، ٽرمپ چيو آهي ته ايران کي هڪ ئي رات ۾ تباهه ڪري سگهون ٿا، شايد اها رات اڄوڪي هجي، ايران کي ڊيل لاء اربع 5 وڳي تائين جي ڏنل ڊيڊ لائين حتمي آهي، اول آفيس ۾ پريس ڪانفرنس ڪندي ڊونلڊ ٽرمپ وڌيڪ چيو آهي ته ڳاڙهن لاء ڪجهه سٺا ملڪ ٽياڪڙي ڪري رهيا آهن، اهڙو معاهدو چاهيون ٿا جيڪو مون کي قابل قبول هجي، اميد آهي ته بجلي گهرن ۽ پلن تي بمباري نه ڪرڻي پوندي نه ته چئن ڪلاڪن ۾ ايران کي تباهه ڪري سگهون ٿا. ايران جي سپريم ليڊر مجتبيٰ خامنه اي چيو آهي ته جنگي ڏوهارين جون ڌمڪيون انهن جي بوکلاهٽ آهي، پلين، بجلي گهرن، اسپتالن ۽ اسڪولن کي تباهه ڪرڻ انسانيت خلاف ڏوهه آهي. پنهنجي بيان ۾ ايراني سپريم ليڊر چيو آهي ته بين الاقوامي ادارن جو خاموش رهڻ افسوسناڪ ۽ بي حسي آهي. سنڌ حڪومت موٽر سائيڪل مالڪن کانپوء آبادگارن کي پيٽرول سبسڊي جي رقم ڏيڻ شروع ڪري ڇڏي. سينيئر صوبائي وزير شرجيل انعام احمد چيو آهي ته سنڌ حڪومت عوامي رليف لاء 35 ارب رپيا رکيا آهن، ننڍن آبادگارن کي 1500 رپيا في ايڪڙ تي ڏنا پيا وڃن، آبادگارن کي رقم ڏيڻ شروع ڪري ڇڏي آهي، جيڪا بئنڪ ذريعي ٽرانسفر ڪئي پئي وڃي. ڪراچيء ۾ مڪيش چاولا سان گڏ پريس ڪانفرنس ڪندي شرجيل ميمڻ چيو آهي ته سنڌ ۾ 67 لک موٽر سائيڪلون رجسٽر ٿيل آهن، صوبائي حڪومت موٽر سائيڪلن نالي تي ٽرانسفر ڪرائڻ جي فيس ختم ڪري ڇڏي آهي، ٽرانسپورٽرن ڀاڙا نه وڌائڻ جي خاطري ڪرائي آهي، ڪوشش آهي ته پيٽرول مهانگو ٿيڻ جو بار عوام تي گهٽ پوي. پنجاب ۽ ڪي پي ڪي سميت ملڪ جي مختلف علائقن ۾ برسات، وفاقي گادي واري شهر ۾ تيز هوا سان گڏ وسڪارو، روڊن تي پاڻي بيهجي ويو، پشاور، مظفر آباد، نيلم، جهلم سميت آزاد ڪشمير جي علائقن ۾ به برسات، اوٻاوڙو ۽ ڏهرڪي سميت سنڌ جي ڪجهه علائقن ۾ پڻ بادل برسي پيا، موسميات کاتي طرفان 8 اپريل تائين ملڪ ۾ برسات جي اڳڪٿي. پيٽرول ۽ ڊيزل جي اگهن ۾ واڌ خلاف سنڌ هاء ڪورٽ حيدرآباد ۾ پٽيشن داخل، ڊسٽرڪٽ بار ايسوسيئيشن حيدرآباد طرفان داخل پٽيشن ۾ وزيراعظم، اوگرا، صوبائي سرڪار ۽ ٻين کي ڌر بڻايو ويو، پٽيشن ۾ موقف اختيار ڪيو ويو آهي ته پيٽرول ۽ ڊيزل جا اگهه وڌائي عوام مٿان سڌو حملو ڪيو ويو آهي، جن ملڪن ۾ جنگي صورتحال آهي اتي به تيل جا اگهه نه وڌايا ويا آهن، تيل جي اگهن ۾ واڌ سان ٻيون شيون به مهانگيون ٿي وينديون ۽ غريب عوام مٿان وڏو بار پوندو، معاملي جو نوٽيس ورتو وڃي. سنڌ ۾ نائين ۽ ڏهين ڪلاس جا امتحان شروع، حيدرآباد، ميرپورخاص، سکر ۽ لاڙڪاڻي بورڊن جي ماتحت امتحان شروع ٿي ويا، مختلف شهرن ۾ وقت کان اڳ پيپر آئوٽ. حيدرآباد، ميرپورخاص، عمرڪوٽ، مٺي ۽ ڪنري ۾ امتحاني سينٽرن تي ڪاپيء جي ڌوم متل رهي. لاڙڪاڻي، قمبر، جيڪب آباد، ڪنڌڪوٽ، شڪارپور ۾ پيپرن دوران ڪاپي، گهوٽڪي، دادو، شهدادڪوٽ ۽ ٻين شهرن ۾ امتحانن دوران موبائل جو سرعام استعمال، ڪيترن ئي شاگردن کي ڪاپي ڪيس ڪيو ويو. مشائخ ويجهو ٽرالر جي ٽڪر ۾ موٽر سائيڪل سوار ٻه ڄڻا چيڀاٽجي فوت، قومي شاهراهه آمري روڊ تي ڪراچي کان سکر ويندڙ ٽرالر جو موٽر سائيڪل کي ٽڪر، حادثي ۾ 32 سالا ڪونڀو ۽ 22 سالا سرون داس ڪولهي فوت ٿي ويو، لاش ضروري ڪارروائي بعد گهر پهچڻ تي گهر ۾ ڪهرام. قومپرست اڳواڻ شهيد بشير خان جي اڄ چوڏهين ورسي، جسقم پاران رتي ديري ۾ جلسو رٿيل، ثنا خان قريشي ۽ ٻيا خطاب ڪندا، جسقم قيادت پنهنجي بيان ۾ چيو آهي ته شهيد بشير خان سنڌ جي تاريخ جو سچ آهي، جنهن منصور جو آواز بلند ڪري سنڌي قوم کي متحد ڪيو ۽ ڪراچي کي سنڌ جي سياست جو مرڪز بڻايو، ورسي جي جلسي ۾ سندس مقصد ۽ خواب جي تڪميل لاء ڀرپور جدوجهد جو اعلان ڪيو ويندو.